پروگرام تا یک رندے پدا ما شمارا وشات کناں۔ شرفداراں، منی شال، شمئے شال، بلوچانی شال، چون وشیں شال کہ ہما شال کہ انگریزاں ایشرا وہدے کہ جوڑ کو تو آیاں گوشت کہ اے یک پرفضائیں مقامے، اے یک صحت افزائیں مقامے، ایشی ءِ موسم، ایشی ءِ درہچ و دار، ایشی ءِ پیالہ نمائیں کوہ کہ اے دیما ما چلتن، آ دیما ما کوہ مردار، ایشی خوبصورتی، ایشی روڈانی، ایشی سڑکانی، اے دیم و آ دیما کہ استیں سردیں سمین، سردیں گوات۔ بلے شال نظر بوت، ملکموت ءِ ارجان بوتاں ادا مردم۔ مروچی ءِ روچ کہ 31 مئی ءِ، ہما روچ ءِ یاد ءَ دنگ کہ منی شال ما تباہ بوت۔ 50,000 مردم ءِ تہا 30,000 مردم ملکموت ءِ ارجان بوتاں۔ 31 مئی شپ ءِ 3:30 بج کہ صرف 30 سیکنڈ ءِ تہا شال زمین بوس بوت، مردم مرتاں۔ شال ءِ ہما حسن و خوبصورتی ءِ سرا کہ استیں نظر کپت۔ ہما روچ مرچی کہ گوں درد ءَ گوں ارمان ءَ مارا ہما یاد ءَ دنت۔ منی شال پدا بھی زیبداریں، منی شال پدا بھی ڈولداریں، بلے اے جتائیں گپے کہ منی شال ءَ را چیزے مردماں ہما حسن و خوبصورتی ءَ را زتگ۔ صفائی ءِ فقدان ءِ، آبادی گیش بوتگ، ڈنی مردم آت تو ادا ڈنی مردم آرگ بوتاں، بلکہ مروچی منی شال گوں ہر ءِ لڈان ءِ، مروچی منی شال گوں کچرا و گوں لیزگاریان انت، کس ءَ را سدے نیست، کس ءَ را سمائے نیست۔ مروچی کہ استیں ہما زمین چنڈ کہ مروچی چہ 77 سال پیسرا بوتگ ات، آئی کہ استیں مارا یات کیت انت کہ ریلوے اسٹیشن ءَ بگرے تاکہ کہ است ہما صوبائی لائبریری و عجائب گھراں کائے، براس روڈ بہ بی یا اے دگہ کہ استیں ہما کوہنیں ہند و دمگ بہ باں، آ پش نہ کپتاں۔ پدا 1937 ءَ شال ءَ را پدا یک رندے جوڑ کنگ و آباد کنگ بوت۔ یک بلڈنگ کوڈز اعلان بوت کہ جی صرف یک منزلہ سنگل آ کہ استیں بان و مکان کہ استیں بندگ بہ بنت۔ اگہ زیادہ زیادہ برزاگہ یک مکانے گنجائش بی تو آئی کہ استیں مٹیریل ءِ کہ استیں خیالداری بہ بیت۔ بلے مروچی کہ ما گنداں کہ 1942 ءَ شال کہ استیں پدا یک شالے بوت، بلے مرچی بلڈنگ کوڈز ءِ انچو خلاف ورزی بوگا ایں کہ نہ شریں سیمنٹ تو گندے، نہ شریں سریا تو گندے، نہ شریں بجری و شریں ریک و شریں مستری تو گندے۔ مرچی ایوب اسٹیڈیم کہ خدا مکنت، خدا نخواستہ اگہ چوشیں زمین چنڈے بہ بیت تو چپ و چاگرد ءِ مہلوک بیاں یک میدانے ءِ تہا، پرچا کہ گوستگیں وہداں ہم ایوب اسٹیڈیم بوتا یا مالی باغ بوتا، اودا کہ استیں مخلوق ءَ یا میدان بوتگاں شتا و پناہ زرتا، بلے خدا مکنت کہ اے وڑیں روچے بیت تو ہمے مئے ایوب اسٹیڈیم بہ بی، چاہے مئے مالی باغ بہ بی، چاہے ایدگہ مئے کہ استیں لیب و گوازیانی گراؤنڈ بہ باں، مخلوق ءِ حرص، اودا بلڈنگز کہ استیں برز برزیں مخلوق ءَ بستہ، رئے کجا رئے، وتی دستاں چہ ما وت پہ وت عذاب پیدا کنگ آیاں۔ مئے مول مراد مرچی پروگرام ءِ ہما شہیدانی کہ آیاں اے روچ ءَ کہ استیں زلزلہ ءِ آماچ بوتاں۔ مرچی ریلوے اسٹیشن ءِ تو بلڈنگ ءِ تہا رئے، ترا یک بلائیں بورڈے گندگ ءَ کہ آئی تہا ہما ملازم کہ شہید بوتگ اتاں آیانی نام ءَ، یا کہ کبیر بلڈنگ ءَ چہ کمو دیما رئے پہ جناح روڈ ءَ کینٹ ءِ نیمگ ءَ، اودا ہم کہ استیں ہما انگریز ءِ سپاہی کہ استیں یا اہلکار است اتاں یا مہلوک آیانی وتی جند است اتاں، آیاں ہم یک یادگارے جوڑ کرت۔ مرچی ہم ہما یادگار موجود ایں۔ مروچی کہ استیں زمین چنڈ ءِ سرا یا زمین جمب ءِ سرا گپ و تران کناں، یک مزن نامیں زانتکارے کہ ہر وہد ءَ گوں ما ہمراہداری کنت ایں، منا فخر ایں آئی ءِ سرا کہ منی استاد ایں۔ چہ آئی ءَ باز ما ہیل کرتگ اور امید ایں کہ راج ہم چہ آئی ءَ باز ہیل بکاں، مئے مڈی و مئے کہ استیں سرمایہ۔ ہمے واجہ پروفیسر ساجد بزدار۔ واجہ جوڑ ئے؟ باز مہربانی۔ طبیعت وش ایں؟ منت واجہ۔ واجہ زمین جمب یا زمین چنڈ ءِ بابت ءَ ما چیزے گوشت کہ 1935 ءَ جی، جی۔ اے بوت آہت۔ ایشی سر مرچی کہ گپ کناں کم ایں۔ پرچہ یک بلائیں سیاہیں روچے ات، کوئٹہ ءِ حسن، شال ءِ حسن خوش و ختم بو۔ شال مئے شال ایں، پدا بھی دیما اگہ خدا نخواستہ چیزے کہ تو نقصان منائیں۔ بلوچ میتھالوجی یا بلوچ کنسپٹ یا کہ تو سائنسی بنیادا کہ ما چاراں جی سائنسی وجوہات زمین چنڈ ءِ چی آں۔ ما پیسرا بگوشاں کہ مئے بلوچانی کنسپٹ ءِ بابت ءَ چی ایں؟ کہ تئی منت واجہ باز پی ٹی وی بولان ءِ کہ ہمنا ٹائم دیت۔ اولی گپ تو ایش کہ ما جیوگرافی یا جیوگرافیکل ایکسپرٹ تو نہ۔ لیکن وتی ذاتی معلومات آ کہ منی انٹرسٹ ہے بارے میں باز زیادہ۔ تو ما یہ مختصر وقت میں عرض کرنا کہ بلوچ میتھالوجی اولی برا اے بیتا کہ ما چونکہ علامہ صاحب باز خوبصورت گپے کہ تو شب ساختی من دیا ساختے۔ واجہ شیر مری ءِ کتابے ایک فکرے من باز دوست بی کہ مردم شے اولی روش آ گو فطرت آ، گو نیچر آ بک و ڈک ءِ۔ دست و گریبان ءِ۔ اور فطرت ءَ شکست دے گئے، وتی دراہیں جہد آں کنگ ءِ۔ بلے مرشی فطرت ءَ بازیں رنگیں سیکرٹس ہستاں، بازیں راز ہستاں کہ آنی بارے میں ما اودا مئے علم، مئے تحقیق، مئے سمجھ بوجھ جواب دات۔ تو ما گوشوں اے میٹافزم ءِ معاملات آں، اے ماورائی معاملات آں وغیرہ وغیرہ۔ زمین جنب یا زمین چنڈ ما گوشوں، ہمے پیما مرشی تک اشی سرا باز سوالیہ نشان۔ ما I do remember کہ ما چک بیتاں یا ما وتی پیروکاں شے مزنا اشکو۔ یہ وقت چونکہ بلوچ دنیا نے ما کھاری کھر طاقت ءِ اور قوت ءِ ایک علامت منگ بیتا۔ تو گوشگ ءَ بیت کہ زمین یک کھاری کھرے ءِ تو سرانی سرا ءِ۔ آ وقتا کہ یک سرے دم بارت، زمین آ دومی سر چکا بارت، آ وقتا زمین جھٹکا بیت۔ جھٹکا۔ اور بزاں کہ دو گوکے؟ یک گوکے۔ یک گوکے، زمین، یک گوکے شاہانی سرا۔ شاہانی سرا۔ یک شاہ یک شاہی سرا۔ نو کہ دم با دومی شاہ سکا بارت۔ سکا بارت نو زمین سرے۔ اچھا۔ بلے ٹھیک ہے، اے مردمانی وتی محفوظ نا کہ ہر گے نیچرل چیزیں گندا آئی بارے میں ما یک کنسپٹ ہے۔ لیکن حالات پدا سائنسی تحقیق پدا نو مرشی زمین جنبارا نیما، خاص کر مئے خطہ نیما، زمین جنبارا نیما دو چیز باز زیادہ واضح بیت سامنا۔ یکی ایش ہے کہ تئی بلوچستان، ما چونکہ کوئٹہ شہر گپ کنگا، وتی بلوچ علاقہ گپ کنگا، مئے کرا کہ معدنیات زیر زمین موجود ہیں۔ آئی تا کہ پاور توانائی کہ ڈیولپ بوگ ءَ، اے توانائی جگہ نہ جگہ خارج بیگ لوٹی۔ خارج بیگ لوٹی۔ اور اے خارج بیگ ءِ اعمال یا وقت کہ آ زور آئی مان کھت تو زمین جنب ءِ سبب ہے۔ لیکن ایشی پدا ما لیٹسٹ تحقیق ہیں، آ ایش ہے کہ زمین ءِ چک بشت کہانی کنسپٹ ہے کہ ہفت آزمان، ہفت زمین۔ زمین ءِ ہفت تہہ کہ موجود ہیں، ہر تہہ یک پلیٹ ءِ سرا ہے۔ اور ہر پلیٹ وتی زمین وت گردش کنگے، پدا آ پلیٹ ہم یک گردش ءِ تہا، ہمانی حرکتیں ہم موجود ہیں۔ اور اے حرکت ءَ شت توانائی جوڑ بوگے۔ بعض دفعہ ارگیں کہ اے پلیٹ یا کہ جاگہ نہ جاگہ اے پلیٹ آپس میں ٹکر۔ نی اے خطہ نے بارے نے ما جغرافیہ ماہرین گوشاں، ارضیات ماہرین گوشاں کہ انڈین حیدرآباد ءَ بگر پاکستانی کراچی اور ساحل، پدا کوئٹہ، پدا مانسہرہ اور اے نیمگا ما گوشوں کہ حرمزئی افغانستان تک، یہ دراہ، یہ رفٹ روگے، یہ ما گوشوں کٹ ہے، وہ پلیٹ تھا۔ اور اسی رزلٹ نیما، اے خطہ نیما زلزلہ ہر 2، 4، 5 سال نیما بیت۔ زلزلہ بیت۔ اچھا، خوش قسمتی یہ ہے کہ کسانیں درجہ زلزلہ کی بیوگا، تو ہم باز مزنیں زلزلہ سے ترا بچائینگا۔ اگر 10 سال، 5 سال ہچ زلزلہ مہ بی، تو باز زیادہ توانائی جگہ بی اور رزلٹ نیما باز مزنیں زلزلہ بی۔ مانسہرہ زلزلہ بارے نیما کہ 2005 بیتا۔ آئیا شہ یک سال پیشا ماہرین اے پریڈکٹ کو کہ بھئی اے خطہ نیما تباہ کن زلزلہ بیوک۔ اور آ لاہور، پنڈی پلس کشمیر، مانسہرہ اور گلگت میں پہاڑ، اے ادرا ایریا سب سارے تو پن پوائنٹ کت نہ کنا۔ ما زلزلہ ءِ ہما کہ بنیادی عوامل آں، آ ہمے گوشوں کہ پلیٹ آنی ہما حرکت اور ہما توانائی ءِ ہما اخراج کسے مزے سبب بیگیں زمین جنبانی۔ اے تو طے ہے۔ لیکن ما ادا مرشی پروگرام والا شے گپے ضرور کنا کہ نیچر ہچ بر انسانی تباہی ءَ نہ لوٹی۔ اے اتفاق ایں، چو شما وتی گپ نے گوشت، باز خوبصورتیں گپے کو کہ اے سیمنٹ، اے سریا، اے بلڈنگ کوڈ، اے کنسٹرکشن، اے دراہیں چیز مئے نقصان ءِ سبب ہمے جوڑ بوگ۔ جی ہاں، بزدار صاحب، ما ہمے وڑ تئی گپاں انچو کہ دیما بریں۔ کہ مروچی ما ہمے گپا جنگا اتون کہ خدا ما کنتے آ روچ میایا مئے سرا رب العالمین کس سرا میاری روچا۔ اگر انسان ءِ رب العالمین دستار چی بوت کر، رب العالمین ہمے کردار ہمے وڑایاں کہ اللہ تعالی وتی بہتر میتھالوجی گپ کرتے، میں مزید مکمل کر، دومی میں گڑا میتھ ایش ءِ کہ زمین جنب یا قدرتی آفاتانی سبب مئے اعمال۔ اعمال، جی ہاں۔ ہر جاگہ آ کہ ناجائز بوگ ءِ، ناجائز خون بوگ ءِ، کسے اگو مظلوم اگو ظلم بوگ ءِ، گو مسکین یا یتیم یا مال ورگ ءِ، یا بیوہ ءِ، ظالم اگو ظلم، ہر پیمے زیادتی اگو کمزوری ءِ بوگ ءِ، ہمودا فطرت ریئیکٹ کنگ ءِ۔ ریئیکٹ کنگ ءِ۔ یکے مئے میتھالوجی۔ زمین قبول نہ کنگ ءِ۔ زمین قبول نہ کنگ ءِ۔ ایک است اسلامک، اگر پوائنٹ آف ویو ہمیش ءِ، اور مئے بلوچ میتھالوجی ہم بلوچ میتھالوجی بالکل ہمیش ءِ۔ بالکل ہمیش ءِ کہ اگر تو ایک نہ زمین پھٹیت تو تئی ظلم وجہ سے، بلکہ گوشت کہ زمین پھٹیت تئی ظلم وجہ سے۔ اے گپ علاوہ ما ادا سنگت ایش شیئر کناں کہ مئے اتفاق ایش ءِ کہ مئے ہر کہ زلزلہ بوگا، نقصان بوگا، مئے کرا تحقیق ءِ نظام، مئے کرا انکوائری ءِ نظام بالکل فیل ءِ۔ چونکہ ما سمپلی انتہائی آرام آ گو درائیں فائلاں بند کنی کہ بھی بس خدائی حکم مرگو، اے 400 چک یک بلڈنگ ءِ تہا، اسکول ءِ تہا مرتا۔ اٹلی تہا زلزلہ بیتا۔ او ہند ءِ میئر آ، مخلوق آ میئر گپتا کہ بھی اے اسکول ءِ عمارت نما کہ چک مرتا۔ اے اسکول ءِ عمارت اور تئی لوگ ءِ بنگلہ یک ٹھیکیدار ءَ جوڑ کتا۔ تئی لوگ بنگلہ ءِ یک خشتے نہ کپتا۔ اے اسکول درائیں زمین بوز بیتا۔ نی تو مارا جواب دے کہ اے بلڈنگ جوڑ کننے ما کھئی دستاں کیا کمیشن وارتا۔ بعض مردم بچے کوشش کو لیکن مخلوق باشعور ءِ۔ مخلوق آ ہما میئر پلس ہما ٹھیکیدار، آ انجینئر، آ کہ پاس کو اور دراہیں ثابت بیت کہ انوالو آں۔ اشاں زر گپتاں اور صحیح مٹیریل استعمال نہ بیتا، صحیح بلڈنگ تعمیر نہ بیتا، حتیٰ کہ رزلٹ نے بازیں چک مرتاں زمین جنبش۔ اور سے مردان چوک ءِ سرا لڑکنگ بیتگاں۔ They were hanged till death۔ موت تک لڑکنگ بیتگاں کہ اے مثال بی کہ مئے، بلکہ ہاں اے گوشت کہ مئے چکانی قاتل ہمیشاں۔ مانسہرہ زلزلہ بیتا۔ 95% چک مرتاں اسکولانی تہا، سرکاری عمارتانی تہا۔ مئے ایمان ءِ اور ما وتی، مطلب، ما ایش سرا فرم بلیو کناں کہ ٹھیک ہے، قدرت ءِ وتی نظام ءِ، آئی ءَ ما ہچ بر چیلنج نہ کناں، لیکن اے چکانی قاتل ہما ٹھیکیداراں، ہما انجینئراں، ہما کہ اے بلڈنگ پاس کرتہ۔ جی۔ تو مرچی اگر کوئٹہ تو گوشگا، کوئٹہ اگر بلڈنگ کوڈ سرا عمل بی، مرچی ہفت منزلہ پلازہ جوڑ بیاگا، تو صرف میزان چوک ءِ پلازہ بچار۔ خدا نخواستہ باندا زلزلہ، کوئٹہ تو زلزلانی ما مرکز سرا موجود ءِ۔ انو جے تو برے بلڈنگ من تو اگہ انو برے پچارنیش، کجام اے بڑے بلڈنگ نے کہ آئی تا کریک اور یا تل۔ سوری، سم زلزلہ کریک آتا۔ تل استے اور انو کہ استے ہر چیز کہ دو نمبری بوگا اور خاص کر اگر مردم پچاری اے چیزا کہ بازار و پلازہ تعمیر بوگا، بالکل چند کمیشن واسطہ کہ استے ہما متعلقہ ادارہ خاموش ہیں۔ اگر اے وڑے چنڈگے کہتے مردم رہیاں کجا رہیاں؟ درآیگ ءِ نہ کہ راہ است، نہ گاڑی ءَ رتی راہ است، نہ تچگ ءِ راہ است، نہ کہ چوشیں میدان پش کپتہ کہ مردم برو اودا کمے۔ جی ہاں۔ اچھا جی، پدا ما اے مرچی ڈیٹ ءِ حوالہ سے ما گوشوں کہ خدا نخواستہ جاگہ زلزلہ کھیت۔ تو زلزلہ سے بچگ ءِ، چونکہ زلزلہ تا نقصان ایش کہ چھت سے، تے خشت تے کفی ترا نقصان دا، تے دراہیں چیز تئی سر سر۔ یکے ایش تے کوشش ایک نہ کہ تو اوپن ءِ، کھلا جاگہ ءِ سر بہ۔ فرض کہ تو اگر کمرہ ءِ تہا تو گندے منا ٹائم نے، تو آخری پریکاشن ایش کہ ٹیبل، میز، دار، بیڈ، بستر، ای پیما چیزانی تو عارضی طور سہارا گپت کنے کہ اگر چھت جہلا کھیت سہی تو ترا تو تی مرک آگے نبی تا ترا دمی کمک دے کے کھیت اور ترا شیاں اے اما احتیاطی تدابیر تدابیر انتا۔ جی۔ سیمی چیز بزدار صاحب، ہمیں گپا دیما برائیں یک نقشہ اے دمانا کہ استم اسکرین سرا، اے ہما پوائنٹس منی خیالا کہ ہما پوائنٹس پیش دارگاں کہ آ زلزلہ ہما مرکز ءِ تہا استان، چونکہ انو پلے کرتا میں پروڈیوسر صاحب۔ تو اے بابت کہ استیں ہما پوائنٹس کہ استیں، اود مردمان چی کنگی، مطلب ہمیں تو گپا دیما برگا تے۔ میں گوشاں کہ ہما ایریا کہ زلزلہ ایریا نے ان کو۔ جی۔ لیکن جیسے کہ درا ہے، مثلاً ایک ختم چاریں جاپان آ، ڈیلی ہوتا زلزلہ ایک سارے مثلاً۔ ما شکر الحمدللہ اے ایریا شے سونامی یعنی تباہی، تباہ کاریاں دور ہے۔ میں کرا کہ زلزلہ خدا نخواستہ بیت، تو مردم باید ہے کہ کوشش ءَ کناں کہ زلزلہ ءِ تہا تچگ دوران ءَ وتی بیلنس ءَ برابر بداراں، خدا نخواستہ مردم ءَ کپیت۔ یکے متھ ایش کہ مردم پدا مرگی ءِ دوران کپاں۔ جی، جی۔ در حقیقت اے دراہ متھ آں، ایشانی، اچھا۔ وہم آں۔ صرف ایش کہ مردم کفگا گو، صاف ظاہر ہے کہ یکے تو زمین امبیلنس ہے، تو جزو امبیلنس ہے۔ تو کہ کپائے تو سرے مان کئے، دستے مان کئے تو آئی ءِ اثرات دیر تکا کوشتا۔ اور دومی چیز ایش ہے کہ زلزلہ بران معنی ما یک سوال ایش ہے کہ کیا وقت سے پیشتر مردم معلوم بیت بی؟ ہاں، ہمیں گپ ہے۔ چائنا نے ما یک دو چیزانی مانیٹر کنگا گو، یک شہر بچنگ بیت۔ اور دو چیز ایشاں کہ حشرات الارض، زمینی کیڑا مکوڑا، اور دومی آپ ءِ لیول۔ اگر چاہ ءِ، کوہ ءِ، آئی آپ ءِ لیول، عام، یہ دو چیز مانیٹر کنگا گو نکا، چائنا ءِ آ 8 گھنٹہ پیسترا ڈسگ بیتا کہ بھئی، اے شہر تا زلزلہ آ لوٹی، آؤ کہ مردم شہر خالی کو، پدا زلزلہ بیتا۔ ما وتی ذاتی تجربہ نہیں، چونکہ انسان تجربات ہم سے سکھی اور دراہیں زندہ فطرت مشاہدہ کنگے۔ بلوچ دنیا نے ما مردم ما کہ مارا اشکنگا، وتی ارد گردا ہر وقت کہ زمین جنبے بوا گئے۔ کشکانی شما ایکٹیویٹیز ہم بچارے، آنی آواز تبدیل بی رہو۔ ہاں، بزدار صاحب، کچک، کچک یکدم وکگا شروع کنا پیش گیا۔ خاص خوفناک انداز نے۔ خوفناک انداز کچک وکا۔ اچھا، گو کے کاری کرے اگر بستگاں وتی سادہ سندیت اور تچیت۔ منا یاد ہے ہمیں فروری 97 والے زمین جنبا پدا میں کہ لوگا درا آتا۔ تو ما لائٹ کیان کو گاڑی ہے تو یقین کنے دراہیں زمین سرا ہمکر کیڑا مکوڑا، ہمکر حشرات الارض۔ کہ تصور کت نہ کنے۔ مطلب قدرتی طور آ رب العالمین نا یک نظام ہے کہ چہ ساہدارانی ترا ذریعہ معلوم بی کہ ساہدار بے چین با۔ بے چین با، چودہ بندا کہ استیں سدگ کوشش کنا جودا کنا یا کہ کچک وکگا لگنتے۔ اور پدا بزدار صاحب گپ و تران ہمیں دیما رہن باز تو دلچسپیں گپ و تران کنگا ہے۔ بلے چونکہ مرچی 31 مئی ہے ہما، 1935 ہے کہ استیں زمین چنڈ ما گپا جناں۔ ٹھیکیدارانی میں گپ جتگ ات کہ لازم میں ہم براس آں، معاشرہ تا فرد آں، چاگرد تا مردم آں، بلے مرچی وہدے کہ کنسٹرکشن کہ کننت، ہما کنسٹرکشن چنچو ناکام ہے۔ ادا چونکہ ما وتی اسکرین چکا گندگ آیاں کہ ہما ادا مردم بلاک جنگ آیاں، چے کنگ آیاں، مرچی کہ استیں یک گونی سیمنٹ اچے اے بلاک کہ بوگا آئی کہ استیں سائنسی، ہما انجینئرنگ رول ایش 35 دانگ 8 انچ بلاک درکے۔ 8 انچ بلاک کہ مجنا۔ تو میں مخلوق استے 35 بجائے 60 بلاک کشگا ہیں۔ 8 انچ۔ چیشی چے یعنی تو بجا کہ دگنا کہ استے فائدہ وتی واسطہ۔ دومی کہ ما یک گپے جت کہ عبدالستار روڈ کہ پدا 1942 کہ کوئٹہ پدا جوڑ بو۔ گڑا عبدالستار روڈ کہ استے ما ٹھیکیدار عبدالستار کہ 4 ماہ ہما زمین چنڈ ءِ آماچ بوتگیں، زخمی بوتگیں مردمان ءَ کہ استیں راشن دات۔ مرچی یکیں روڈ آئی سرا ایر ءِ۔ بلے نوں گپ ایش انت کہ آیا حکمرانی کو شتاں۔ نوں شال کہ ما گوشاں، ما شال ءِ مستر و واجہ و مالک، حقیقت شال مئیگ ایں۔ نوں مرچی ما بچاراں کہ اینکا روڈ ءَ پدا ہما مردمانی کہ استیں ناما، مطلب آ کہ شتاں انگریز ات یا کہ دگہ ہندو است اتاں۔ نوں مارا وڑیں اسکالر، دانشور، ٹوئیں ٹوئیں مزن نام مردم استاں، پرچہ تنیگی تک ما ناکام بوتگاں کہ ما شال ءِ ہما دگانی کہ است نام وتی مسترینانی نام ءَ ایر کرت نہ کرتگ، چونکہ چاکر اعظم بہ بیتیں، میر شیر محمد مری بہ بیتیں، نواب بگٹی بہ بیت، مطلب ٹوئیں مردمانی۔ یکی تو ایش، دومی ایش کہ ما اے وتی جگہ اے باز اہم گپ ایش ما کو۔ لیکن ایش زیادہ اہم ترین گپ ایش ہے کہ ما چونکہ زلزلانی ہما خطہ نے ما آباد ہیں، تو مئے کرا دو امپورٹنٹ کار بیگ لوٹاں، سرکار مردم چارگ باں۔ یکی ایش ہے کہ مئے کرا ہما ایمرجنسی نے ہما مردمانی کمک دیوکیں یک ٹیم ہے اور باقاعدہ گا ٹرینڈ ٹیم ہے۔ How to reach there, چون ما سر باں، چون چی مدد کت کناں۔ منا یاد ہے کہ میں مردم، ما کہ مردم گپ کو مورت یار، 97 والے زلزلہ پدا۔ مورت یار وتی لوگا کہ رینج احتیاطاً ایر بکن۔ گوشی ہاں چی پہ؟ مورت اولی کار ایک نہیں کہ تو وتی گیس مین لائن بند بکن۔ چونکہ اگر خدا نخواستہ کنسٹرکشن ہے، پرشگ ہے، تو رزلٹ نے ما آس لگے۔ کم از کم آس ءِ نقصان تو مینیمائز باں۔ ان نقصانانی روکگ ءِ ممکن نہ، لیکن نقصان ءَ مینیمائز کنگ، آن کم تر کنگ، کم سے کم کنگ، اے مردم ءِ وتی جہد ءِ ان کا۔ نی میں صوبہ تا شکر الحمدللہ، میں وتی مردمانی حکومت ہیں، باز جمہوری حکومت ہے۔ منا معلوم نہ کہ ارتھ کوئک گو یا زمین جنب ءِ حالاتانی صورتا، تباہی صورتا، آئیں نقصان ءَ کم تر کننگ واسطہ مگر یا ٹریننگ نظام موجود ہیں تعلیمی ادارانی تہا، عام مخلوق تہا، یا مئے کرا کوئی ہمائی ہے، ما گوشوں 1-5 پیما، ارگے ریلیف دیوخیں یا ارگے کمک دیوخیں مخلوق موجود ہے، تربیت یافتہ ہیں کہ ہاں وقت چکا سر بھی اور ترا منا زیادہ بکرا چکا کسانے نام زینا، بر وقت مدد تے بدا۔ یہ سہی چیز بہت ضروری ہے۔ یک ایشی مخلوق اویئرنس دے کہ بیشا بلڈنگ جوڑ کنگے، اے بلڈنگ ءَ وتی واسطہ موت ءِ سبب جوڑ مکنے۔ دومی ایش ہے کہ ہم بلڈنگ کوڈ سرا سختی ءَ عمل بہ بی۔ سیمی چیز ایش ہے کہ مردم اے کہ خدا نخواستہ زمین جنبے بیت۔ چون یہ سہ روشا پیسترا بیت۔ ہاں، ہاں، انو بوتگ ات شپ 1 بجے 20 منٹ۔ 1 و 20، 25 منٹ بیت۔ درا میں سر مر چر رہتا۔ او نی، خدا نخواستہ اگر ہمیں آفٹر شاک ہمیں پیما سر، 35، 1935، 30 سیکنڈ تا چھٹ تباہی بوتگ، سیکنڈ نہ لگی۔ ما ادا وتی ویور ءَ یک معلومات دیگر ہم دیاں کہ اگر زمین جنبے بوگے، فار گاڈ سیک، احتیاط بکنے کہ اولی جھٹکا بغیر 40 منٹ تک اے مردمانی ہما تجربہ گپ کنگا، کوئی ریٹن گپ نہ، 40 منٹ تک آفٹر شاک ءِ سخت خطرہ موجود ہے۔ لہذا 40 منٹ تک بے آرام بیا، ارگ جگہ بے کم از کم سرے سرا چھتے ما بیت۔ صاف ظاہر ہے چوتو گپ کو ما ہمیں گشارے ہوں کہ ما دیوارا سے بچے نہ بو، کم از کم سرے سرا چھتے ما بیت کہ براہ راست ما تا تباہ مبو۔ تو 40 منٹ تک کم از کم آفٹر شاک انی خطرہ موجود ہے اور آفٹر شاک انتہائی شدید بیت۔ زیارت زلزلہ کی بیتا، ولی زلزلہ جھٹکا سے کس نہ مرتا۔ لیکن ایسے مردم مرتا بس ہو، زلزلہ بیت ختم۔ ساجد صاحب، پدا مردم ءَ اے دمانا کہ استیں بھی انسان ہے، وابا چہ پاد کے اچانک چیز با، لیکن جہد پہ کن کہ مردم وتی ہما وترا وت پہ سنبھالی۔ بس کرے۔ وترا پہ سنبھالی اور حوصلہ بدن تو وتی زاگانا، خاص پر زالبولانا، کسانے چکانا، آئینا کشگے حوصلہ یا گوں پہ کشی کہ ما کپاں، سارے ما پروشیتش۔ اور اے انت چہ کمزورے نہیں، تاکہ سہارا ہاں، دگہ یک چیزے کہ استیں باز جوانے کہ انو کہ تو گپ جتگت لاتے روچ پیش کہ زلزلہ شپا بوتگت۔ نو تہا موت ہیں، ڈنا موت ہیں۔ تو بگو تہا چون موت ہیں، تہا ویش اگہ تہا تو پش کپتے وت، ہمیں خان کا بھی میرے۔ ڈنا پش کپتے واجیانی کستا فائرنگ ہے۔ آ شپاں چون فائرنگ بوتا۔ ما حیران میدان ءَ ریاں، واجیانی فائرنگ، بھائی، اے و زمین کے چنڈگ ءَ، اللہ و پات کنگ ءَ۔ تئی و توپکانی تیر ءَ و زمین ہر ساری ءَ ترسینت ءَ لرزینگ ءَ۔ اللہ تعالیٰ کس شتو ناراض ءَ زمین چنڈگ ءَ کہ تئی کسا کس دادا کلاش ءَ موجود ہے۔ انو شو کنگ ءَ فائدہ چی ہے؟ اچھا، پتہ زلزلہ بوتا، انو مخلوق وسپگا انگا واجہ کس فائر کنگ ءَ۔ ایشی بابت ءَ سر شما کم از کم میں مخلوق نہ گئے، دگہ ایک مخلوق کے کلاش ءَ شو کنگ ءَ یا نہ۔ میں ہمیں درخواست ہے ہاں کہ ہمیں ہتھیارانی نمائش تو ہچ بر جائز نہ۔ یک یہ عذاب ٹائم ای ٹائم آ خاص کر ای ٹائم آ کہ مردم ڈنا کھایاں تو ہمیں با کھوریں گولی گشو، ہمیں کھوریں گولیاں سے باز نقصان بھی۔ کھوریں گولیاں باز نقصان بھی۔ چیئے سینس کارا بھی گرے، عقل کارا گرے، ہمیں فائرنگ مکھنے۔ بلکہ بس اے ٹائم آ مردم خدا سے دعا لوٹی کہ اللہ کہ نقصان مزید مہ باقاعدہ ایشی واسطہ وظیفہ مقرر۔ لیکن ایسے کہ میں مخلوق کا جہالت ہے اور جہالت ایسے ہیں کہ تو چوکس ما موقع لوٹ گئے کہ ہتھیارانی نمائش بکنا اور میں ارد گرد مردم معلوم بھی کہ ہاں، اے لوگ کلاشنکوف موجود ہے اور کلاشنکوف کلاش انچے، آ شپاں و درا آر پی جی خبر نے چے چے بلان توار۔ بلکہ میں دیتا وائر لائٹیں وغیرہ فائر بھی ہوتا ریڈ نے۔ شر ترا ہستن تو یہ شپا و کما باید اسے نقصانات، اسے نقصانات اور ہمیں مردم کے فائر کنے مرشی سے عہد کنے کہ ایر کے وقت فائر مکنے، چونکہ شے فائر شے کس وابا شے آگا نہ بھی، بلکہ وابا شے آلریڈی مردم آگا بھی۔ آلریڈی وہ بلے زمین کے چنڈا گائے وجہ تو ہر چون بے کستے آگا بے۔ بلے تئی فائر مقصد وجہ ہمیشہ مول مراد ہمیشہ کہ منی لوگا کستے اے اسلحہ موجود ہے۔ اچھا، تئی اسلحہ ان وجہ کستے شرفدار تو کہ ہم اسلحہ کتی گسے تہا ہیں، اے عذاب الہی۔ تو پتہ اشرا ہمیں عذاب وقتا کستے پیش دارگا ہے۔ تئی وجہ تو زمین چنڈگا ہے۔ اے ٹائم تو پیش مدار کہ اللہ را تو کستے گمائی مقابلہ کنگا ہے۔ آ شپا ما وہ دل ترک بوتے، جگرو بوتگا۔ اور درا، اور تو درا کا فائرنگ بھی ہو گیا۔ فائرنگ اندر تہا کا بھی۔ زلزلہ بھی ہوا۔ اچھا، وجہ گپ دگہ یک کیشن کہ جاپان ہے تو ڈنی ملکانی گپ جے۔ جاپان آ کستے پوائنٹ ہے، آئی وتی کستے ہمیں وڑا کرتگا کہ آ اسپرنگ وغیرہ جہلا کستے ورک کنا بلڈنگ نہ کپا۔ بلے ما سال پہ سال فریاد کنا کہ وجہ تو تی بلڈنگ آ مٹیریل آ شر کن، تو کستیں کوڈ ءِ خلاف ورزی ءَ مکن۔ تو ای چیز ہما پرچہ امپلیمنٹ نہ کناں؟ مسئلہ ہمیشہ ہے کہ میں کرا جو جاپانیز، واجہ تو ایمانداری گپ ایش ہے کہ میں خطہ نیما، قبائلی معاشرانی نیما، ارزان ترین چیز کستے انسانی زندگی ہے۔ انسانی زندگی۔ او ملکانی تہا قیمتی ترین چیز انسانی زندگی ہے۔ او بلڈنگ کوڈ آن تو گوشگا کہ او چار پانچ درجہ زلزلہ آرام گنخا چک تو چکے جھوٹا دے گوازگے، گوازگے پیما یہ جھولا کہت اور واپس بلڈنگ دی جگہ کہت۔ لیکن ایسے کہ ما، میں اتفاق کن، میں کرا آن چیزا کہ ترقی کو، آن صرف کرپشن ہے، زر جمع کنگے اور یک دگرار ایر جنگ۔ لیکن ما سیاسی تحقیق نیمگا ما نشتاں۔ باید مرشی سے مردم عہد کناں کہ ما وتی بلڈنگ پدا غور کناں کہ ما اے بلڈنگ کہ جوڑ کناں، ایشی تہا نندگاں، ایشی تہا ہمے چک وانگاں، اسکول اے، اے لیب جائے، اے کیا اے اپڈیٹ ہما کہ بلڈنگ کوڈ ءِ مطابق است یا خدا نخواستہ کہ زمین جنبے بھی ایشی تہا برداشت ہے، چکر مادہ ہیں کہ اے برداشت بکن اور نقصان مہ بیت۔ اے چیزانی سرا باید مئے ریاستی ادارہ ہما کہ با اختیار ادارہ آ وتی مصروفیات آن ٹائم بے کشاں اور اے نیمگا توجہ دیاں، خاص کر کوئٹہ سٹی واسطہ۔ چونکہ کوئٹہ سٹی تو بالکل ما گوشنا کہ ہما زلزلانی ہما مرکز پوائنٹ سرا آباد ہے۔ اور پدا واجہ کوئٹہ سٹی کہ استیں مارا بیزار انچ لٹل پیرس و لٹل لندن ء، ہنو ٹریفک ء مسئلہ تو پچا، دوتانی مسئلہ تو پچا، ہنچیں ٹریکٹر آں، اے ٹریکٹر یکے مردمان شان ذہنی طور ٹینس کرتا، ذہنی طور دماغ پری، بھئی اے ٹریکٹرانی جاگہ تو کہ استیں گاڑی بیارے، مخلوق ء پابند کہ ٹریکٹر چے کائیں۔ ہر گاڑی بازار ء کیتیں دنیا ء لڈاں کنتیں، خوبصورتیں شہر ء لڈا پریں، تو پرچے ہر گاڑی والا نہ گرے؟ تو وت آتا آباد کرتگاں، بس 50 روپے ہر گاڑی والا، 100 روپے بگر آرے یل دے کہ بازار تا گردگاں۔ اے لوکل انچو دود دئیگا ہیں تو گوشت زانا پورا بٹہ چلگا ہیں۔ تو اے چنت سال ہیں کہ چیز بوگا ہیں۔ منی شال ہیں، من وت لوٹیں کہ منی ملک خوبصورت بہ بی، کوئٹہ خوبصورت بہ بی۔ تو بلے چاہے باوجود کوئٹہ تا آپ نکاسی چی ہیں، زی ما شتگوں بازار۔ من گوشی نمازی مردم ہے کہ استیں نماز شتا۔ بالکل، نہ پر تو پچ پشت کپی، نہ چاول پر تو پشت کپی۔ بالکل ہمیں بازار تھا۔ اصل میں ایش ہے کہ ادا ما گوشاں کہ ہر گیں جاگہ یا تو فطرت نظام آ گو متصادم بھی ہے۔ ادا کہ تو پولوشن، گندگی اور جو تو نہ دود یا حرارت، یہ دراہیں چیز ملا یک امبیلنس ہے۔ یک نابرابریں ماحولے ءِ سبب جوڑ۔ پدا واجہ، آ رزلٹ نے ما یا تو زمین جنبی۔ زمین جنبی تے، یا پدا ما طوفان کھایا یا ہوا۔ سوداگری یا تجارت پیغمبرانہ پیشہ ہے، باز جوانیں پیشہ ہے۔ بلے تو منی کوئٹہ ءَ برو، ہمے کہ مردم نشتگاں دکانداری کنگایاں، نہ گوں گراکاں شر پیش کایاں، اور وتی وڑا کسے نرخ بڑھائنا، قسم وراں، ای قسم کستے زمین چنڈی۔ ہمشی یک قسم یا عرش چنڈی، ہون ریشی عرش چنڈی، گڑا زمین کجا پشت میں ایک میتھالوجی یا میں ایمان ہے اس ہے کہ زمین جنبو بھی یا قدرتی آفات ہر طرح با۔ سہ چار چیز تو بہت زیادہ امپورٹنٹ ہے۔ اور ایسے کہ وبائی امراض با، وبا کایاں۔ وبا کایاں، طوفانی بارش بھی آں، طوفانی بارش، سیلاب کایاں، زلزلہ کایاں، زلزلہ کایاں۔ اور لوگ جنہیں سرا جنگ مسلط با۔ جی ہاں۔ تو اے درہ آفت کساں ایشانی بنیادی طور سبب ہمیش ہے کہ سوسائٹی انصاف ہے اور حق ہے دامن سے دور بیت۔ جی ہاں۔ اودا کہ انصاف نہ بی، اودا کہ زیادتی بی، اودا کہ بے پناہ ہے۔ ہما چیز چاگرد ہے کستے نامواری اور نامواری۔ انگلش ءَ گوشنت کہ ان بیلنس۔ ان بیلنس بی۔ تو اودا کستے بالکل رزلٹ ہمیں بی چاہیے چستے معاشرتی یا ما چاگرد میں کستے سلکاری دیم روان کننتے اور شرافت و انصاف پشتا پشتا کپا۔ اور نیچر کستے ہی انتقام گری واسطہ۔ نیچر کستے ہی انتقام اللہ لگی تے پرچا آ کستے اللہ تبارک و تعالیٰ فرمائنی کہ، یعنی شما کستے ما کہ رسی استیں یک چیلک۔ بھائی، ہمائی مضبوط دارے۔ مضبوط دارے کہ۔ نو من قسم وریں وتی مالا بہا کنی۔ جی۔ من قسم وریں کہ استیں ترا یہ چیز سے مچے کنی۔ یا کہ استیں ترا نرخا چہ زیادہ دیں۔ بالکل۔ ناپ تول تا کہ استیں۔ سود، وجہ سود کاروبار میں کوئٹہ تا سر عام بوگائیں۔ پیمنٹ ناما کہ استیں تباہ کرتا مخلوق آرا۔ ادا زمین اگر مسوری تو چی پکاں؟ تو ہمیشہ زمین سرگا بنائی طور یک وارننگ ہے کہ وتی اعمالاں، وتی حرکت، وتی زیند ہے۔ ایشی سرا یک نظر ہے، یک مخصوص متصبانہ نظر ہے بگندت کہ ما مخصوص کہ شپا مردم وپسی تو غور بکن کہ ما درہ روشا وتی واسطہ چے کتا، دیگر مردم واسطہ ما چے کار کرتا۔ اور ما چخر مفید ہاں سوسائٹی واسطہ۔ اے درہ چیز اثر انداز باں فطرت فیصلہ نہیں سکا۔ جی۔ اور خاص کر ما زمین جنب والا شخص کہ خدا نخواستہ کوئٹہ نیاما مئے یا مئے ارد گردا زمین جنبے، اے خطرناک زمین جنبے، جو کہ مانسرا بیتا یا اے وقت ہمیشہ ایران تا بیتا، بم شہر۔ بم شہر تباہ بو۔ بم شہر من دیست تو میں ایشی پدا وزٹ کو۔ میں بم شہر تباہی پدا میں ایران وزٹ تو مارو دا برتے۔ تو یقین کنا خوف کہت کہ بے مردم چون شہر صفحہ ہستی اشے مٹا۔ لیکن عام قوم کسا ہاں یک چیز آہی اشے کم از کم ہیل کنا کہ آئندہ ما بلڈنگ کوڈ سرا یا اے خطہ نے ما آ چیزاں کہ ما خود کنیں، آہاں باید کنیں۔ خاص کر کوئٹہ تا۔ اچھا، یک چیزے ما وتی ویوران کا شیئر کنا۔ خاص کر ایک زمین جنبا پدا ما گوشوں کہ بازیں جاگہ ایک 1935 ہے، اے کینٹ نیمگا بازیں جاگہ محفوظ بیتا۔ اچھا، ایک عجیبی چیز ہے کہ ہر کی جگہ زمین جنبا پدا نالا ہے یا زمین مزے کٹے پھر، او ایشی دباؤ آ یا ایشی ہمو زور آ کم کت۔ نالا آ نیمگا کہ لوگ بیتگا۔ ہاں، بچتا۔ ہاں، بچتا۔ زیادہ ہمے جگہ نالا اے نیمگا۔ ہاں، اے نیمگا۔ اے نیمگا جناح روڈ۔ بزدار صاحب، باز جوان مراگش ات اور باز منا تو معلومات دات، امید ہے کہ مئے شرفدار ہم چشی مستفید بوتاں۔ باز مہربانی، باز مہربانی۔ باز منتوار۔ جی شرفدار، ہمے پیما کہ استے مروچی زمین چنڈ ءِ بابت گپ و تران بوگ ات، پروفیسر ساجد بزدار باز جوان گپ و تران کنگ ات۔ شرفدار، سماجی ناہمواری وہدے کہ بیتیں، ظلم و زیادتی بیتیں، قسم و سوگند بیتیں، نو خون ناحق بیتیں، زمین برداشت نہ کر۔ رب العالمین کہ استیں اے چیزانی کہ استیں نہ منی کہ منی انسان فساد بکن، اے چیزاں چہ وترا ببچاریں تاکہ ہمے سرا آفت میایاں۔ گوں ہمے گپاں وتی کستر غلام فاروق شاہوانی را موکل بدت۔ اللہ شمئے پشت و پناہ۔ اے شہر روغن یا شہر روغان ضلع لسبیلہ ءِ توکا یک آرکیالوجیکل مزنیں سائٹ ایں۔ اے شما گندگ ءَ ایں کہ دا لہتیں غاریں جوڑاں چون جوڑ بوتگاں، سر پہ سراں برزا تا شتگ انت۔ یقیناً راہ ہم ہستاں، چیزیں ہما ہور وجہ کسرا ڈسٹرب بوتگاں، ہراب بوتگاں۔ انو ہمے چیزے ضرورت انت کہ ہور یا دگہ چو قدرتی آفات ہستاں، ایشاں کہ است اے آرکیالوجیکل سائٹاں پریزرو کناں، ایشاں سیکیور کناں اور آرکیالوجیکل سائٹ بایدے پراپر جوڑ بہ بی۔ چوشیں ادا تقریباً 1500 کوڑہ علاقہ ءِ توکا اے چنکس کوہنگ انت، چنکس قدیم انت، ایشی بارو ہچ گوشگ نہ بی۔ پرچہ کہ ادا چوشیں اوزاریں، چوشیں ٹولیں یا دگہ چیز درآیگ نہ انت کہ آہانی مطابق آ مردم یا ایکسپرٹ یا زانتکار مردم اندازہ بجن انت کہ اے غار، اے کوڑ چنچو قدیم انت۔ پرچہ کہ ادا یک کوڑ نہ، تقریباً لگ بھگ 1500 کوڑ انت۔ اور ادا یقینی گپ انت کہ ادا ساری آ بھاز کوہنیں زمانہ ءِ توکا کہ است ادا مزنیں آبادی بوتا اور اے مردمانی رہائش بوتا۔ آ وجوہات آ سوب چی بوتا کہ اے مردم وتی جاگہانا یلہ کرتگ انت اور دراتگ انت، شتگ انت ڈنا۔ ایشی پشت نیمگا ما بچاراں اے مزنیں دریا اے، دریا، دریائے کڈ گوشگ بی۔ سبزیں آپ انت ایشی، اور یقیناً ہمے آپ ءِ وجہ ءَ اے مردم ادا آباد بوتگ انت۔ ایشانی پیشہ چے بوتا؟ آیا اے مالدار بوتگ انت؟ چوشیں ہچ آثارے نے ادا؟ آیا اے کہ است ایگریکلچر کرتگ انت؟ چوشیں زراعت ءِ ہچ آثارے نے ادا؟ یقینی گپ ایں، تقریباً ہمے اندازہ تو جنگ بی کہ اے مردم تاریخ ساریہ ادا بوتگ انت اور ایشانی کار و کسب یقیناً شکار بوتا۔ کوئٹہ شہ کراچی آ آر سی ڈی شاہراہ ءِ سرا شہ لسبیلہ آ 35 کلومیٹر ءِ فاصلہ آ روشڈب ءِ نیمگ آ یک کوہنیں کوڈانی شار آباد انت۔ چما ہندا کہ دریائے کڈ بہ تنکیں کوہانی نیاما گوزی و یک عجیب وڑ و شکل آ در کیت، ہمے جاگہ آ برز ءِ تنک ءِ تہا یک عجیب و غریب ءِ شارے آباد بوتگ ءُ اے شہر ءَ شہر روغان گوشنت، واقع انت۔ اے کوہ ءِ تنک ءِ تہا سدہانی تہا کوڈ انت کہ ایشانی تاریخ و جوڑ کنگ ءِ باروا تا مرچی روچ ءَ ہچ معلوم نہ بوتہ و اے یک مزنیں راز انت و اے راز ءِ باروا تاریخ خاموش انت۔ ہما برز والا کوڈ ءِ چیرا یک دگہ کوڈ انت۔ اے بالکونی ڈول جوڑ ایں، باز توکا نہ ایں، لیکن ایشی توکا یک دگہ کوڈے است۔ ہاں، یک کمرہ ڈول جوڑ ایں۔ اے یک مزن کوڈ ایں۔ ایشی توکا یک دگہ کوڈ جوڑ ایں، کمرہ ڈول ایں، کسانیں دروازہ ایں آئی۔ اور ایشی توکا اچھا خاصا کوڈے مزن انت۔ ایشی توکا ہما ہاچ نشان مشان ہست انت، چھت ءِ سرا، دیوالانی سرا۔ اور ایشی کہ دیم پہ دیم اے کوڈ ایں، اے زانگ نہ بی، تو کمرہ ءِ گندگ نہ بی، یقیناً مزن چی بوتا، انٹری بوتا یا ایشانی بالکونی بوتا۔ اور تو ہمیش انت کہ کمرہ ءِ درآیگ ءِ رند ادا شاید ہنی آرام مارام کنگ ءِ جاگہ بوتا، ساہگ ءِ جاگہ بوتا، ہمیدا نند و پاد کرتگ انت۔ تاریخی مزنیں راز پٹ و پول کنوکانی واسطہ یک مزنیں چیلنج انت۔ باز پٹ و پول کنوکانی ہیال انت کہ اے بدھ مت بکشوانی ہند و جاگہ بوتہ۔ کہ آ اے ہند ءَ عبادت کرتنت، بلے پکائے ہبرے نہ انت۔ پرچا کہ شہ اے جاگہ ءَ چشیں چیزے در نیاتکا کہ آ اے ہبر ءِ تصدیق ءَ بکن۔ شہ تہا ہر کوٹی برز و مزن انت۔ ایشی ءَ یک خاندانے آسانی ءِ سرا رہائش کت کن۔ دیوارانی سرا سیاہی اے ہبر ءِ گواہی دنت کہ اے کوڈانی تہا انسان مزنیں وہدے ءَ رہائش پذیر بوتگ انت۔ معلوم انچو بی کہ اے باز مزنیں آبادی یے بوتہ۔ مگر حیرت ءِ ہبر ایش انت کہ اے آثارانی باروا کتابانی تہا ہچ نوشتہ نہ انت کہ مردم گوشت بکن کہ ایشانی تہا کجام مخلوق آباد بوتہ، ایشانی مالک کئے بوتنت اور کجا شتنت، چوشیں ہچ نشانی در نیاتکہ۔ باز دم برتگوں۔ انچیں مزن تہذیب انت ادا۔ ہنی کوڈ یک ایش انت۔ جی۔ اشی برزا تو سیل کن چنچو کوڈ دگہ استاں۔ اشانی لاش کجا بوتا؟ یقیناً ہور وجہ برسات مرسات بوتا، ہور بوتا، ہنی وجہ ڈیمیج بوتا۔ خلق تو گندے کہ چوشی کوڑا نیاما کسانی کسانی ہند جوڑ۔ جی ہاں، بالکل۔ ای چو تو نہ کہ اشانی چیزانی ایر سر، تاک بوتگا، بالکل، تاک بوتگا۔ وغیرہ یک چوش اے نیمگا چارہ، جی ہاں۔ اے نیمگا اے کسان اسٹور لگی۔ غار کہ اسہ برزا جوڑیں، ایشی جالا یک غار دگہ است انت، ایشی دیما بالکونی ءِ بالکل ظاہر انت، بالکونی آ نیمگا کہ است دروازہ ءِ، دروازہ آ نیمگا یک مزنیں کمرہ جوڑیں۔ انچو جالا کہ است ہمے ڈول ءَ جالا ہم ایشی کمرہ است اور ایشی برزا ہم یک چیزے کمرہ جوڑیں۔ ایشی راہ سخت خطرناک ایں، ہمے راہ کہ است ایشی یقیناً ساری راہ بوتا برزے روگ ءِ واسطہ۔ ہما جال، ہما کوڈے چیرا یک کوڈے دگہ است۔ انچو کہ واجہ شما دیستہ کہ ادا باز مزنیں میراث انت، باز مزنیں قومی ورثہ انت۔ صوبائی حکومت بہ بی، مرکزی حکومت بہ بی یا انٹرنیشنل ہرچی کہ فورم ہستاں کہ آرکیالوجی ءِ پریزرونگ ءِ واسطہ یا سیکیور کنگ ءِ واسطہ کار کنگا، آناں باید آگاہی بہ بی، آناں باید گوشگ بہ بی کہ ادا باز مزنیں یک آرکیالوجیکل سائٹ ایں، 1500 ایں یا 1600 کوڈاں، آ کوڈانی توکا اے مردم کئے بوتگاں کہ رہائش کرتگ انت، اے مردم کئے بوتگاں کہ ادا مزن ایریا ءِ توکا آنی آبادی بوتا۔ ہمے حکومت ءِ ذمہ داری انت کہ علاقہ آبادی ترقی بہ دے۔ ډېر د محنت کار دی. اوس به ټوله ورځ کته بره تلل راتلل کول وي. د نور راختو سره به له ټرک سره وځئ او بیا چورلی را چورلی. سهار به دا په ګاډۍ خور وځمه او بیا د شپې به راګرځمه. نو ورځ شروع کېدل پکار دي. سره د کفایت، د غذایت نه ډک او توانایي بخش امنګ دوباله سره. امنګ دوباله، د طاقت نه ډک سحر. د غذایت نه ډک او توانایي بخش امنګ دوباله سره. امنګ دوباله، د طاقت نه ډک سحر. ډېر د محنت کار دی. اوس به ټوله ورځ کته بره تلل راتلل کول وي. د نور راختو سره به له ټرک سره وځئ او بیا چورلی را چورلی. سهار به دا په ګاډۍ خور وځمه او بیا د شپې به راګرځمه، نو ورځ تورې کېدل پکار دي. سره د کفایت، د غذایت نه ډک او توانایي بخش امنګ دوباله سره. امنګ دوباله، د طاقت نه ډک سحر. د غذایت نه ډک او توانایي بخش امنګ دوباله سره. امنګ دوباله، د طاقت نه ډک سحر. لاپرواہی کی حد ہے۔ بھابھی، گیزر بند ہے، پانی تو بہت ٹھنڈا تھا۔ ایک گرما گرم چائے ملے گی؟ تمہارے بھائی نے گیس کا بل کب سے ادا نہیں کیا؟ کٹ گئی۔ نہ نہانے کا گرم پانی ملے گا، نہ چائے۔ شرمندگی سے بچیے، گیس کا بل بر وقت ادا کیجیے۔ گیس کی فراہمی ہماری ذمہ داری، بل کی ادائیگی آپ کی۔ اب کرو شکایت، کرو شکایت اپنے بھیا سے۔ سوئی سدرن گیس کمپنی لمیٹڈ۔ السلام علیکم۔ شرفدار آک، پی ٹی وی بولان نا اینو نا دا براہوئی وخت و پاس ئنا کچاری تون ای نما شونکار لیاقت شاہوانی ایڈوکیٹ۔ شرفدار آک جوڑ و خیر اٹ۔ شرفدار آک، امریکہ نا اسہ بھاز بھلو دانشور اس، زانتکار اس، ول ڈیورانٹ کہ ارے، تینا مشہور آ کتاب اسٹوری آف سویلائزیشن ٹی لکھک کہ انسان